بسم الله الرحمن الرحيم. ابن ناو خدای پر دلوان کار. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. گلی مروفا هینش عذاب خود بترسن و پیگیری بگوتن و فرمانوی بکن. هندی او ریدانت بصحمن يتلدم ربنا قيامت پیداد بن وكي هجيان عرديا دجوار يا كعرت اجبر اد ايتا كالاشتن تشتكي مزنا كس نظانت او تشيا و چنتي مزنا اج خود بيفتر. يوم ترونها تذهل كل مرضعة عما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. دمهن الرجا قيامت اتبينن دايك اجبر ويترسو لرزا ادگهته بچيك خوي بشير يلبرسنگي اجبيرت كات وجنكب حملش ترصد حمل خود دانت وعقل ادسر مروفا دا نامينت بجاوكي سرخوشالت ان اجبر ترسو صهمي وابخو ند سرخوشن بل دجواري عذاب عقلهوش ادسر وان نهلايا. ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد. وهندك سرت كفر اجمروفا هفركيت كان وقمان اد اخنه كو خود بشت مريارا كتفا اجبر نظانين وان براستيا وشيانه ودي كفتنا وان بسرت كفر اجهر شيطانكش امر خوده و پیغمبری وی در کفتی. كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير. خودل سر وی شیطانی نویسیه که هچی بدیف وی بکوت او وی برزد کت و بری وی نادت حقیه بلکه او وی تاجوت عذاب جهنم آهل کری جزای دی کفتناوی بوی شیطانی. يا أيها الناس إن كنتم في ريب من البعث فإنا خلقناكم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يرد إلى أرذل العمر لكي لا يعلم من بعد علم شيئا وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج. ایلی مروفا اگر هین بگومانن که خود مریا زندی ادکتا و پانما باب هوا آدم اج آخی آفراندی باشی دونده هاوی اج چپکه که آوه یا زیده بوی پاشی او چپکه آوه ابشیانا خوده یا بویا خوینه که هشک پاشی او خوینه هشک یا بویا پارچه که گوشتی یا هندی مروف ادجیت.
و جهندک جارا ادبتا چیکریه که تمام حتی بسر دنیا اتکوت و هندک جارا او چیکریه که نه تمامه لو ادچت دا ام تمامی شیانا خو السر آفراندنه بو هوا اشکرا بکین و تشتی مبوید ام تهیلینت مال بچیکا دا حتی دم بوناوی و افقویناغا اپ بونا بچیکی پیکت ایت دم اوت بتا زاروک پاشی مزند بت و دبتا گنجک خودان هیز و عقلک تمام و دبت هندک زاروک بری هنگی بمرن و هندک جوان مزند بن حتی دگهنا جی پیراتی و کمبونا عقلی و جاف دان عمره تشتکی نزانت یوی بری هنگی تزانی و تو عردید بینی یهشک و مریه چشین کاتی لینینه و جا اگر معاف ابسر دا اینا خار او ده هجیه تو شینکاتی ده جه در کفت وش بر افدان ده بلند بد وش هر رنگکی اج رنگت شینکاتی باش او ده پیوئت یه بینه را بخوش بد ذلك بأن الله هو الحق وأنه يحيي الموتى وأنه على كل شيء قدير. اوا بحث جهاتیه کرن اش نشانت شیان خود یتبورین دلیل که وبره که خودیه او خدای پراستی پرستن بود ایتا کرن یکونابت شوی پیوتر پرستن بو ایکدی بیتا کرن و اوای مریا زندید کتوه و اوای خودان شیان السر کرنا هر تشتکی هی وأن الساعة آتية لا ريب فيها وأن الله يبعث من في القبور و كهندي دم ربنا پشتی مرنه هر دیت چو گومان ادوه چنده دانینه و که خود مریاش گورت وان بو حساب و جزادان رد کتوه ومن الناس من يجادل في الله بغير علم ولا هدى ولا كتاب منير وج كافره هيا يد توحيد خده هل بجارتنا ويدا بو پیغمبری وی ود اینان خارا ويدا بو قرآن هفرکیه پن حقی ادکت و او هفرکیه بزانین و اشکرا کرن و کتابک جنک خوده وهجت دليل تذهبا أدكت ثاني عطفه ليضل عن سبيل الله له في الدنيا خزي ونذيقه يوم القيامة عذاب الحريق أجخو مزنكرن أو ستوي خبادت والريخو أجحقي ورديرت داو بري خلكي اجهاتنا تدین خود دا ورگرد و جاو ات دنیای دا ده شرمزار بد و البرخلکی آشکرا بد و روژ قیامت جی ام دویب آگیری سجین ذلك بما قدمت يداك وأن الله ليس بظلام للعبيد و ده بوی اتا گوتن اف عذابها اجبروان گنه خرابیانا یتذکرن و خود کسی به گناه عذاب نادد ومن الناس من يعبد الله على حرف فإن أصابه خير اطمأن به وإن أصابته فتنة انقلب على وجهه خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبين وجمرو وهيا يب لوازي وگمان اد ايتت اسلام دا و جاو اب دودلی پرستنا خودت کت وكيوي يلسر ليفا چيايا كي يان ديوارا كي راستياي و نشد خو بگرد و او باوريا خو اب الدنيا خو و گرد داد و جا اگر او يساخلم بو و دجينكا برفره دابو او ده بردوامی السر عبادتی کت و اگر بلایک هات سری و کفتت نخوشی و تنگاویه که دا او دوی چنده بودین خو زفرینت لو ده جه زفرتن وکی پشتی سر راست بوی اب سری خدا ورگریایی ده جاوی اپوی چنده دنیای خوب خسارتی دا
چونکی کفراوی و قدر ناگوهورت یا ت دنیای دا بوی هاتیا نویسین وی آخرت خوشی بخسارتی دا کوچوی آگری و اوی زیانا اشکرا. يدعو من دون الله ما لا يضره وما لا ينفعه ذلك هو الضلال البعيد. اف زیان کاره اجبلی خود پرستنا وید کت یه زیان نگهینت اگر او بهلت و مفایجی نگهینت اگر او پرستناوی بکت. اوه برزبون دیر اج حقیه. يدعو لمن ضره أقرب من نفعه لبئس المولى ولبئس العشير. او دعای شوید کت یه زیانوی یا مسوگر اج مفایوی نزیکتر. اوه های پرستن بود ایتا کرن پیس سرکاره و او پیس حوالو پشتوانه. إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار إن الله يفعل ما يريد. هندی خدایا وانیت باوری اینای ولسر باوری خماین و چاکی کرین ادکتت وان بحشت دا یتریبار ادبندار و بارت وان دا دچن. هندی خدایا ویتشتی وید ویتش دانا خیر بوان یت گهداری وید کن و عذاب دانا وان یت گهداری وی نکن ادکت. من كان يظن أن لن ينصره الله في الدنيا والآخرة فليمدد بسبب إلى السماء ثم ليقطع فلينظر هل يذهبن كيده ما يغيظ. هچی هزر کربت کو خود بسر کفتن پشتوانیا پیغمبر خو ات دنیای دا ناکت کو دینوی بلند بکت و الاخرت کو درجتوی بلند بکت و ی عذاب بدت یدرو پیکری بلا اوریسه کی په بان خانی خو و گریدت و خو پی قناره بکت پاشی بلاوی وریسی ببرد پاشی بلا بر خو بدت کان او کار دیکر با دلوی بد چونکی هندی خوده ده هر پیغمبر خوب سره خد. وكذلك أنزلناه آيات بينات وأن الله يهدي من يريد. وكان چوا خوده بدلیل السرشیان خو چه هجت بوان کافر نهلان يتباوريه برابونا پشتی مرننا اینن وصاوي قرآن اینا خاره. آیت توی اد پیو و رمانا خدا اد آشکرانه خدا اپوان برویت دتا هدایت یوی بوید چونکی شوی پیوتر کسنین بر مرووی بدت ریکه. إن الذين آمنوا والذين هادوا والصابئين والنصارى والمجوس والذين أشركوا إن الله يفصل بينهم يوم القيامة إن الله على كل شيء شهيد. هندی اونیت باوری بخوده و پیغمبری وی محمد صلف لبن اینای و جهی و صابئی و ملتک بون لسر خرستی خما بون وان چه دینت دست نشان کری نبون و فلا و مجوس و آگر پارسن و اویت بود پارسین هندی خوده رجا قیامت حکمیت نفبر وان هم یادت کت و جاو خودان باورت بتا بحشته و کافرت بتا آگیری هندی خوده السر هر تشتکی شاهده و بوی تشتی زانایه یه هر ایک جوان هجی الدیفوان کریارت ویل سروان نویسین و اول سر کرین شاهد. ألم تر أن
إن الله يسجد له من في السماوات ومن في الأرض والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير حق عليه العذاب ومن يهن الله فما له من مكرم إن الله يفعل ما يشاء. أريمات نظاني أي پیغمبر كو هر تشتكي العسمانا أج فريشتيا وهر تشتكي العرديش تشيكريا وروجو هيف وستيروچيا وداروبار وحيوان أبرازيبون خوب بو خود دچنا سجده وگلك مروف جي أبرازيبون خوب بو خود دچنا سجده وهذا خودان باورن وگلك مروف عذاب السر حق بويا وأوت رزيلا وهاتشي مروف خوده وي رزيل بكت كسنين وي بقدر بخت عندي خوديا تشتوي بفيدت شكريت خدا والديف حكمة خو أو دكات. هذان خصمان اختصموا في ربهم فالذين كفروا قطعت لهم ثياب من نار يصب من فوق رؤوسهم الحميم. أفا دو دستكن أتدر حقا خدای خدا بهفرکی چوینا خدانت باوریه و خدانت کفره هر ایکت بجت اوی حقا و جاوت کافر بوین عذاب وکی جلکی ادوان اد آلیت و کراسش آگیری بوان یتهاتین درست کرن و جاو کراس لشتوان اد بریجت و آوازده کلاندی الهنداوی سروان اد ایتاریتن يصهر به ما في بطونهم والجلود. وأو أبناف هنافت واندا دچت وتشتي تيدات حالينت حتى تجهت جرم وان ودبريجت وتكفت. ولهم مقامع من حديد. وملياكت جرزت آصني السرت وان أتدن. كلما أرادوا أن يخرجوا منها من غم أعيدوا فيها وذوقوا عذاب الحريق. هر جارك وان برگریان کر کش آگیری درکون اجبر نخوشی و تنگاوی او تیدا او بو عذاب دانه ده لی این زفراندن و بوان هاتا گوتن هنطام بکن عذاب آگیر سوجک. إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار يحلون فيها من أساور من ذهب ولؤلؤا ولباسهم فيها حرير. عندي خدانت باوری و کار چاک ادکتت وان بحشتا دا ید خوشی وان یا بردوام ریبار ادبن دار و بارت وان دا دچن او تیدا اپ بازنت زری و لؤلؤا اد اینا خملاندن و جلک وان ی جنو میرا اد بحشت داش آرمیشیا. وهدوا إلى الطيب من القول وهدوا إلى صراط الحميد. أبرستي خود بريوان الدنيا دابو قوتنا باش أج بيوا توحيد وحمد خود والآخرت بريوان دابو حمد خود سرا ديماهيا باش يا أو جهشتينه كچوا بريهنگي بريوان دابو ركا إسلام يا باش يا سريد كشتا بحشته. إن الذين كفروا ويصدون عن سبيل الله والمسجد الحرام الذي جعلناه للناس سواء العاكف فيه والباد
ومن يرد فيه بإلحاد بظلم نذقه من عذاب أليم. هندی اونیت کافری بخوده کری و درو اپوی کری یا محمد صلاف لبن بوان پیهاتی و ریکل بر مروفت گرن کو بینت اسلام دا و البر پیغمبری و خدان باورا کل صالح حدیبی بین مزگفت حرام او ما بوهمی خدان باورا دانای چه او بت یلویر آکنجی بت یان جی بیته عذاب کپش بوان هیا و هچی بوید المزگفت حرام اب زورداری میلش حقیه بکت و به امری خود بکت ام اش عذاب کپش و نخوش دپوی دین طام کرن. وإذ بوأنا لإبراهيم مكان البيت ألا تشرك بي شيئا وطهر بيتي للطائفين والقائمين والركع السجود. و تو ای پیغمبر بحسبک دم مجه بیت بو ابراهیمی اشکرا کری و ما بوی دست نشان کری و بری هنگی او نه دیار بو و ما فرمان لیکر کو اول سر تقوای خود و توحیدوی و پاقش کرنش کفر و بدع و پیسیا آواکت دا او بوان فره ببت یتل دورت زفرن و نویجه لیتکن. وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق. و تو ای ابراهیم اب مروفا بدا زانین کو هاتنا حج السروان یافره کو او اب همی رنگا بین پایاو سیار السر هر دوارک آلاواز یا کاری لاواز کری نکو ضعیفیه او اجهر که قدیر بین. ليشهدوا منافع لهم ويذكروا اسم الله في أيام معلومات على ما رزقهم من بهيمة الأنعام فكلوا منها وأطعموا البائس الفقير. داو هندك مفايا بخو ببينن اش جبرنا گناها و خیرا کرنا حجه و پیرابونا په بازرگانیه و گلک مفایدی و داو ناو خود لسر وان قربانا بینن یت او ود کجن اج حیشتر و چیل و پازا الهندک روجت دست نشان کری و ده کت ججنا قربانانا و سی روجت دیو دا وک سپاسی بو خود لسر قنجیه توی و او د فرمان لیکرینه کو بو سنت او اجوان و کشتیا بخون و هندک جی بدنا وی فقیر زیده فقیر. ثم ليقضوا تفثهم وليوفوا نذورهم وليطوفوا بالبيت العتيق. باشیده حجی کریارت حجا خوب دیماهی بینن کش احرام درکون و یک رجال سر لشوان کم بوی ابهاو جن و نینو کت خوب قصینن و سر خوب تراشن و دعو و ابجه بینن یوان السر خفر کری اج حج و عمره و قربانا و دا طواف الدور بیتا کفن و آزاب کن یا کو خودش دا صلاة زوردارا و کتکارا پارستی کو کعبه. ذلك ومن يعظم حرمات الله فهو خير له عند ربه وأحلت لكم الأنعام إلا ما يتلى عليكم فاجتنبوا الرجس من الأوثان واجتنبوا قول الزور. اوها یا خود فرمان پیکری او یا خود لسر هوا فر کری و جاهین بهای و مزن بکن و هچی بهای وانتش تا مزن بکت یا خود بقدر اخستین و جوان کرنا حجه اپ رنگه که درست و پیکاتی و بو خوده او الدنیای و آخرت بوی چتره و خوده خارنا حیوانا بو هوا حلال کریه او تینا بن ید حرام کرنا وان بو هوات قرآن دا اد ایتا خواندن وکی مراری و تشتدی
و جاهین خوش بدن پاش و اوان نهیلانا وی عدتیه ی عربا بخودانای کوان خارنا هندک حیوانا حرامت کرد و هین خوش پیسیه کو صنمن دیر بخن و جدروه و ببختی السر ناو خوده حنفاء لله غير مشركين به ومن يشرك بالله فكأنما خر من السماء فتخطفه الطير أو تهوي به الريح في مكان سحيق و هین السر اخلاصا بو خود دکاری دا خراست بکن و بهمی و بر خو بدن پرستناوی بتنه و بلادان شرکه هین بر خوش هر ایک دیش بلیوی ورگرن چنکی هجیتش تکی بو خود بکت هف پشک متلاوی وکی متلاوی یش عسمانی کفتی و جایان طیر دوی وراوینن و پرت کن یان جیه ربایه که دجوار دوی بد و هاوت جهه که دیر ذلك ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب او فرمانه یا خود کری و هرچی پیگیری به فرمانه خود بکت و هر تشتکی خود بقدر اخستی او بهایوی مزن بکت اف مزن کرنش کارت خودان دلانه یه ده تقوای خودت کن و جوید ترسن لكم فيها منافع إلى أجل مسمى ثم محلها إلى البيت العتيق مفابو هوت وان قربانا دهنا وكي هريه و الشيري و لسيار بونه و هر مفايا دي يجي بيتا ديتن و زيان نجهينته حتى اول نك بيتا ديرين كو حرم هميه أدئنا فكشتن ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام فإلهكم إله واحد فله أسلموا وبشر المخبتين و بو هر کومکا بوری یا خودان باور مشریعتک بو و کشتنا قربانا و خوین ریتن دانایا دا اوناو خود بینن الوی دم او وان حیوانتا ود کجن ید خود کرین رزق وان و دا او شکراوی بکن و جا الله خدای هوا خدای که بتنه هینت امروی دابن و تو ای پیغمبر مزگینی بخیر دنیای و آخرت بدوان يدخبوا خداي خدشكينا الذين إذا ذكر الله وجلت قلوبهم والصابرين على ما أصابهم والمقيم الصلاة ومما رزقناهم ينفقون او تجسالو خطت وانا اگر بحث خود بتنه هاتا کرن اوش عذابوی ده ترسن و خوش به امریاوی اتدن پاش و اگر نخوشی و تنگاویه که گهشت وان او به نخول سروی چنده فرهت کن اپوه هیویه که خود خیره بده توان و به درستی بکرنا نوی جراد بن و دگل هندجی او شوی رزق مدای زکات واجب و نفقل سر عیالی خارجت کن و مالی ترکا خوده و دان خیره دا اتدن والبدن جعلناها لكم من شعائر الله لكم فيها خير فاذكروا اسم الله عليها صواف فإذا وجبت جنوبها فكلوا منها وأطعموا القانع والمعتر كذلك سخرناها لكم لعلكم تشكرون وما فكشتنا حشترا بو هوا كرا اجنيشان و سروبرت ديني داهين خوب نزيكي خوده بكن بو هوا خير و مفاته ده هيا اجخارن و خير و جزائي وجا دمهن وان فتكو جن بجن بسم الله يعني بالناف خوده
و حشتر اش پیا و اد ایتا سرجه کرن پیا کیوی گردن و سیا اپریزت کن و جا اگر او کفت سر طانشتخو العردی او خارنا و حلال بو و بلا او جه بخوت ی او کری خیر بو سنت و بلا هندک جه بدتا وی هجاری یش قانعی خو خواستن ناکت و یه هجاری جی یش نچاری خواستنت کت خصا خود او حشتر بندستی هوا کرن دا بلکی هن شکراوی سراوه چنده بکن لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين تشتك اش گوشت و خوینا وان قربانا ناگهتا خوده بله تقوی و اخلاصا ادوی کاری داد گهتوی و کو مقصد پی کنار خوده بتنه بد عروسا وی او بو هوا بندست کرن داهین خود مازم بکن و شکراوی بکن کوی بره هوا دای حقیه چنکه او یه هجای هنده و تو مزگینی بخیره و افلح بدوان ید پرستنا خوده دا و دگل بنیاجی اد قنجی کار إن الله يدافع عن الذين آمنوا إن الله لا يحب كل خوان كفور اندی خوده دجمناتیا کافرا و پیلانت خرابکارا اج خودان باورا ات دتا پاش چنکی هندی خوده حج هر ایک خیانت اد ایمانت خدای خدا بکت و قنجیاوی وشرت ناکت أذن للذين يقاتلون بأنهم ظلموا وإن الله على نصرهم لقدير الدسپیکی چیند بو مسلمانا کو شر کافرا بکن و فرمان الوان هات بو کرن او صبریل سر نخوشیا کافرا بکشن و جادم نخوشیا کافرا زیده بلاف بوی و پیغمبرش مکه مشخت بوی و چوی مدینه و مسلمان بوین خودان هز خود دستیری دا مسلمانا کو شری بکن اجبر و زورداری و تعدایی بسر وان هاتی و هندی خوده اتشت وان بسر بخت و دجمن وان رزیل بکت الذين أخرجوا من ديارهم بغير حق إلا أن يقولوا ربنا الله ولولا دفع الله الناس بعضهم ببعض لهدمت صوامع وبيع وصلوات ومساجد يذكر فيها اسم الله كثيرا ولينصرن الله من ينصره إن الله لقوي عزيز اویت نچار بوین کجوار خود درکون نش برچه تنش برهنده و او مسلمان بون وان گوت الله بتن خدای میا و اگرش بروی شریعتی نبا ی خود دانای کو زورداری و نحقی ادناف هر امتک دا ابکرنا شری بین پاش و برن حقی داشکیت و عرت دا خرابت و دا پرستگهت دا کاول بن اجدیر و کنیسیت فلا و کنیشتت جهیا و مزگفتت مسلمانا یت او نویجا لید کن و ناو خود گلک لید بیشن و هچیت سرکفتنا دین خود دا خو اپواستینت هندی خود یا دوی بسر دجمنه وی اخت هندی خود یا یبهیزه کس نشیته و یزالا کس لی بستنابت وی خلق همی بندستی خود کرینه الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور
او تمبسر كفتنا خصوص داي او نيت اگر ما او العردي دانان و تيدا كرنا جيجر و بسر نيارا اخستن دنويجي بدرستي و الدمي ويكن و دي زكاة مال خودنا يت بيتوي و دي فرمان بهر تشتكي كن يه خود فرمان بيكري اج حقوي و حق بنيتوي و دي خلقي اجوي تشتي دانا باش يه خود او جداينا باش و ديماهيا همي كارا بو خود بتنيا و ديماهي بو تقوايا وإن يكذبوك فقد كذبت قبلهم قوم نوح وعاد وثمود واگر ملتتا تدروين دربخن اپراستی هندك ملت دجي بريوان پیغمبرت خو دروين در خستبون ملت نوحي وعادي وثمودي وقوم إبراهيم وقوم لوط وملت إبراهيمي وملت اللوطي وأصحاب مدين وكذب موسى فأمليت للكافرين ثم أخذتهم فكيف كان نكير وخدانت مدينة أود شعيب دروين در خستي وفرعون وملتوي موسى دروين در خستبو وجمن لذت عذاب دانا وان ملتا دا نكر ومن الديفوان بردا پاشي من هر ایک جوان بعذاب گرد وجان نرازيبونا من اجوان اجبر كفر و درو پیکرنا وان و گهورینا من بو قنجيا وان بعذاب يا چوابو فكأين من قرية أهلكناها وهي ظالمة فهي خاوية على عروشها وبئر معطلة وقصر مشيد و جامع گلک گندت زوردار اجبر کفر وان تبرن و اوه کافلوارت وانش مروفات والانه و بیرت وان یت آوه یت شکار کفتین کس آوه جیونا خود و قصرت وان یت بلند و نخشاندی عذاب اج خدانت خو پاش ونبر أفلم يسيروا في الأرض فتكون لهم قلوب يعقلون بها أو آذان يسمعون بها فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور ريما درو پیکرت قريشيا العردي نگر ياينا داشين وارد وانت چويا ببينن و عقل خو بدن كاري و وجهك بخوجه بگرن و گوه خو بدن دنگ و باستوان و عبرت بخوجه ور بگرن چونكي هندي كوراتيا نكوراتيا چاوانه بلكي كوراتيا خداني تدبت كوراتيا دليا اج حقيه ويستعجلونك بالعذاب ولن يخلف الله وعده وإن يوما عند ربك كألف سنة مما تعدون وكافرت قريشياش نظانين خويا دجوار لازل و عذابت كان ياتوان بيد ترسيني اگر اول سر كفر خو بمينن و خود و عذاب یویسوس پیدای وان هر دب جهینت و ایت دنیای دال روژا بدره او ابسر وان اینا و هندی روژا کش روژا لنک خدایتا که روژا قیامته هندی 1000 سالانه اجوان یتهینت الدنیای دات هجمرن و او اجوی یادیر نینا وكأين من قرية أمليت لها وهي ظالمة ثم أخذتها وإلي المصير وگلک گنت هبون اجبر رجدیا خلکی وان لسر کفر اتزوردار بون اینا من الدیفوان بردا و او زی عذاب ندان تجاو بوی چنده هاتن خواباندن پاشیت دنیای دا من او اب عذاب خو گرتن و زفرین وان پشتی تی برن بونک منه و جا از دی اپوی عذاب وان عذاب دم
يا أو أجهجي. قل يا أيها الناس إنما أنا لكم نذير مبين. أي پیغمبر بيجا أي جلي مروفا هما أزبو هوا پیغمبركم پیام خودت جهينما هوا وهوا أد ترصينم. فالذين آمنوا وعملوا الصالحات لهم مغفرة ورزق كريم. جاوت باوري بخده و پیغمبری و اینایی و او باوری ات دل وان دا آکنجی بوی و کریارت چاک کرین گنه جبرنک بوان النک خوده هیا و رزقك باش و بیو برین کو بحشتا. والذين سعوا في آياتنا معاجزين أولئك أصحاب الجحيم. وأوید کرنا فندو فیلا دا خواستان دی دا آیت قرآن نهلن و درو پیکری و الدیف نچوین او اون یت هر ات آگره هلکری دا اتمینن. وما أرسلنا من قبلك من رسول ولا نبي إلا إذا تمنى ألقى الشيطان في أمنيته فينسخ الله ما يلقي الشيطان ثم يحكم الله آياته والله عليم حكيم. و هر پیغمبرک بریتا ای پیغمبر مهنارتی دموی کتاب خود خواندی شیطانی وسواس و آلوزی یدکرینت خواندناوی دا شیطان بر مروفا اجدی کفتناوی تشت پیغمبرت خوینت بدت پاش بل خود فند و فعل شیطانی پیچت کت و وسواساوی راد کت و آیتت خویت اشکرا مکمت کت و خوده پرزانای ابتشت بوی و یه دبت چل بروی برزنابت و او اد قدر و فرمان خدای کار بنجها. ليجعل ما يلقي الشيطان فتنة للذين في قلوبهم مرض والقاسية قلوبهم وإن الظالمين لفي شقاق بعيد. و افکاره اج شیطانی چنابت بو هند نبت دا خوده وی کاری بکت جرباندن بو اویت نفاق و گمان ات دلت وانده هی و بو وان دل رقا اش بط پریسا یت پاش وبرن کاری ات وان نکت و هندی زوردارن اجوان و وان ات دجمناتیه که دجوار دانه بو خوده و پیغمبری وی و دل نحقیه که دیر دانش راستیه. وليعلم الذين أوتوا العلم أنه الحق من ربك فيؤمنوا به فتخبت له قلوبهم وإن الله لهادي الذين آمنوا إلى صراط مستقيم. وخدانت الظانينه اویت بزانین خو ووارتن حقیش نحقیه ادکن دا بزانن کو قرآن پیروز او راستیه یشنک خود بوته ای پیغمبر هاتی و چو گمان تدانینه و شیطان ریکا خو بونا بیند لجا دا باوریوان پی زیده ببتو دلتوان بونرم ببن و هندی خوده بریوانیت باوری بخوده و پیغمبری وی اینای اددت ریکا حقیه یا اشکرا کو اسلامه وان پیج سر دا چون رزگارت کت. ولا يزال الذين كفروا في مرية منه حتى تأتيهم الساعة بغتة أو يأتيهم عذاب يوم عقيم. وكافرت درو پیکر دمینن اشوه بگمان یا قرآن بوان پیهاتی حتی قیامتش نشکه که ودگهتوان و او السر درو پیکرنا خو یان عذاب روژا که چخیر بوان تدانه که روژا قیامت ادگهتوان.
الملك يومئذ لله يحكم بينهم فالذين آمنوا وعملوا الصالحات في جنات النعيم ملكو دا صلاة داري ادفير رجدا بو خده بتنيا و اوه حكمت نفبرا خدام باورا و كافرا داد كات و جا اوه باوري بخده و پیغمبری و اینای و كريارت چاك كرين خوشيا بردوامت بحشتا دابوان هيا والذين كفروا وكذبوا بآياتنا فأولئك لهم عذاب مهين و اوید کفر بتوحید خود کری و پیغمبری وی دروین در خستی و باوری ب آیت قرآن نه اینای اوان عذابک او پی رزیل و شرمزار ببن اد جهنم دابوان هیا والذين هاجروا في سبيل الله ثم قتلوا أو ماتوا ليرزقنهم الله رزقا حسنا وإن الله لهو خير الرازقين و اوید پیغمت رازیبونا خوده و بسر خستنا دینوی اجوار خود در کفتین هچیشوان ات جهادا کافر دا بیتا کشتن و هچیشوان نت شریجی دا بمرت خود رزق وان دیکتا بحشت و خوشیاویا بردوام و بیفبرین و هندی خودیا چیترین رزق دهانا ليدخلنهم مدخلا يرضونه وإن الله لعليم حليم خود دیوان کتت جهه کی و او پترازینه کو بحشته و هندی خودیا یه پرزانای اپوی یه بو جهاد ترکاوی دا درد کود و پوی یه بو دنیای درد کود یه آرام اپوی یه به امریاوی بکت لذت عذاب داناوی دانا کت ذلك ومن عاقب بمثل ما عوقب به ثم بغي عليه لينصرنه الله إن الله لعفو غفور اف مثلا ما بوتا گوتیش برنا مشختیا بو بحشت و هچی تعدای لهاتا کرن دستیری بوی هیا و اوشی وکیوی یادگل هاتیا کرن ادگل تعدا کری بکت و چو گناه دوی چنده دا السروینینه و جا اگر تعدا کر زفری و جارکا دی نخوشی گهانده هندی خوده تعدا لیکری بسر تخت چونکینا به تعدا الوی بیتا کرن اجبر طول و کرناوی هندی خوده عفو کر گناه جبره گناه کارا عفید کت و لذت عذاب دانا وان دا ناکت و گناهت وان جد بد ذلك بأن الله يولج الليل في النهار ويولج النهار في الليل وأن الله سميع بصير او اف شریعت و احکامت عادل بو هوا داناین خدای حقه السر هر تشتکی خدان شیانه و جشیانویه او ویدمه کمت بد اج شوه ادکتت روژه دا و ویدمه کمت بد اج روژه ادکتت شوه دا و هندی خوده گوهل همی دنگاد بد و همی کریارت بیند چتشت البروی برزنا بد ذلك بأن الله هو الحق وأن ما يدعون من دونه هو الباطل وأن الله هو العلي الكبير او اجبرکو خدای حق یکو جوی پیوتر چو خدا نینن و هندی او تشتن یت بود پارس اجبلی وی پارستن بودکن اد پیچن نمفاید گهینن نزیانه و هندی خدای اد سر چیکریت خورای بلنده و یه بلندش هنده کوی هفکیف و حوال هبن یه مزنه هر تشتکت بنوی دایه و چه تشت اشوی مزنتر نینه
ألم تر أن الله أنزل من السماء ماء فتصبح الأرض مخضرة إن الله لطيف خبير. ارماتا ای پیغمبر ندیتیا کو خود باران اج عسمانی اینا یخاره و جعرد به کسکت بد اج بروی شینکاتی لشیند بد هندی خوده بو بنیت خوی باشو هیر بینه کو اپوی آوه شینکاتی بوانش عردی اینا در و بمصلحت وانی شارزایه له ما في السماوات وما في الأرض وإن الله لهو الغني الحميد. هر تشتكي العسمان و عردی ملک و بنیت خودنا همی هوجی قنجی و ریوبرنا وینا و هندی خودیا او دولة من ده هوجي كسينا بت يمدح تويت همي حالة دا اد اينا كرن في ربين الشارزايا. ألم تر أن الله سخر لكم ما في الأرض والفلك تجري في البحر بأمره ويمسك السماء أن تقع على الأرض إلا بإذنه إن الله بالناس لرؤوف رحيم. ارمتنا ديتيك وهر تشتكي العردي اش الدوار و حيوان و شينكاتي و فيقي و هشكاتي خده بسيار بونو خارنو مفاي هوا بندستي هوا كريا عروصوي يمي بندستي هوا كرينا او اب فرمانوي ات درياء دادچن و هوا ويتشتي هوا ات جهينتا ويجه هوا بفت و اوا يعسماني راد گرتو دپارزت دا بي آنهيوي نكفت سر عردي وي خلقي السر بكجت هندي خدايا اب مروفا يمهربان و دلوفان كارا لو افتشتا بندستي ويكرينا. وهو الذي أحياكم ثم يميتكم ثم يحييكم إن الإنسان لكفور. و اوا خدایهین زندی کرین و جتشنای داین پاشی دم جیه هوا بدیماهیت ات هوات مرینت پاشی هوا زندیت کتوا دا حساب سرا کریارت هوا دگل هوا بکت هندی مروفا ادگل وان دلیلت اشکر لسرشیان و توحید خوده گلکی قنجی و شیره. لكل أمة جعلنا منسكا هم ناسكوه فلا ينازعنك في الأمر وادع إلى ربك إنك لعلى هدى مستقيم. بو هر ملتكيش ملتت بورين شريعتك مدانايا وما فرمان پلوان كريا وجا او كاري پي دكن وجا بلا بوت پارست قريشيا هفركياتا اد شريعتي دا نكن اي پیغمبر و تو بو توحید خدای خو و اخلاصت پرستنوی دا و دیکفتنا فرمانوی گازی بکه هندی توی السر دینک راست یه چو خاری تدانه. و این جادلوک فقل الله اعلم بما تعملون. و اگروان پرن حقی مجدی اد هفرکیا تدا کر ادوی تشتی دا یه تو بریوان ات دایه تو هفرکیا و نکه و بجوان خده ابتشتهينت كانش كفره و درو بيكرن زاناتره و هما او ادركونا. الله يحكم بينكم يوم القيامة فيما كنتم فيه تختلفون. رجا قيامته خده حكمت نفبرا مسلمان و كافر دا ادكات اد مسلا جيك جدابونا وان اد ديني دا و دوی آیت دا توره که باش هیا بو چوانی دانستاندنه ادگلوی یه جسر رقی هفرکیت کت. ألم تعلم أن الله يعلم ما في السماء والأرض
إن ذلك في كتاب إن ذلك على الله يسير. ارماتانا زانيا اي پیغمبر که هندی خودیا هر تشتکل عسمانی و عردی هی باشد زانت اوی او اد لوح پارستی دا نویسیا هندی او زانینا کارک بصاناهی السروی خدایی یه چتشتوی بیزار نکد. ويعبدون من دون الله ما لم ينزل به سلطانا وما ليس لهم به علم وما للظالمين من نصير. و کافرت قریشیا رجدی السر شرکب خودت یان ادگل کن حقیا کار او السر تشتکی اشکرایا چونکی او پرستنا هندک خداوندا ادکن اد کتابک ج کتابت خود دا چه جت و دلیل السر هنده نهاتینا کو او بکیر پرستنت ان وان چزانین اپوی دروینینا یوان شنک خود چکری و بدیف خود ونای بلکی هموان به دلیل دیک هفتنا بابت خو کریه و جا اگر دم حسیب الاخرت هات بود پارسا چو پشتوان نابن پشتوانی آوان بکن یان عذابش وان پاش و ببن. وَإِذَا تُتْلَى عَلَيْهِمْ آيَاتُنَا بَيِّنَاتٍ تَعْرِفُ فِي وُجُوهِ الَّذِينَ كَفَرُوا الْمُنكَرَ يَكَادُونَ يَسْطُونَ بِالَّذِينَ يَتْلُونَ عَلَيْهِمْ آيَاتِنَا قُلْ أَفَأُنَبِّئُكُم بِشَرٍّ مِّن ذَلِكُمْ النَّارُ وَعَدَهَا اللَّهُ الَّذِينَ كَفَرُوا وَبِئْسَ الْمَصِيرُ. و اگر آیتت میت اشکرا بوان بین خواندن تو ده نرازیبون السریت وان بینی نزیک او دربک الوان خودان باورا بدن یتبری وان اددن خوده و آیت توی بوان ادخوینن تو ای پیغمبر بجوان اری ازوی بو هوا نبیجم یاش گهدان حقیه و دیتنا حق خازان بو هوا نخوشتر او آگره یه خود الاخرت بو کافر آماده کری و چه پیست جهه او ده چنه. يا أيها الناس ضرب مثل فاستمعوا له إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَّا يَسْتَنقِذُوهُ مِنْهُ ضَعُفَ الطَّالِبُ وَالْمَطْلُوبُ. ای گلی مروفا متلک هات اینان و جاهین گوه خوب بدنه و هزرا خوته دا بکن هندی او سانا من یتهینش بلی خود پارستن بود کن اگر همی پیگ و کم ببن او نشن میشه کابتنب آفرینن و جا چاو او دشن تشتک مزنتر آفرینن و او نشن وی تشتیش میشه بسطینن یه میش اشوانت سطینت اره بیزاریه کش و مزنتر هیا و جا او هر دو پیگ وط لوازن دا خواست کر یه کش بلی خود پرستن بود ایتا کرن یه لوازه و نشت وی تشتیش میشه بسطینت یه میش اتروینت و یه داخواست جیجت ایتا کرن کومیشه یا لوازه و جاچه و او وان سانما بخود کنه خداوند و او ابوی رنگیت رزیلن ما قدر الله حق قدره إن الله لقوي عزيز. وان بود پریسا وصا خود مزن نکریه وکی اوش هجی دمیوان شریک بوی داناین و او خودان هیزه هر تشتک آفراندی زال کس نشیته. الله يصطفي من الملائكة رسلا ومن الناس إن الله سميع بصير. خدای مزن اجا فریشته یا هندک هنارتیا بو پیغمبرت خو هلد بجیرد وش مرو واجی پیغمبر هلد بجیرد دا پیامت وی بگهین نخلکی
هندي خدايا گهدير گوتنت بنيت خويا وهر تشتكي هي أو تبينت. يعلم ما بين أيديهم وما خلفهم وإلى الله ترجع الأمور. وأوي تشتي تزانت يل بردستت ملياكتو پیغمبرت وي هي بريوان بآفرينت ويجي تزانت يه پشتيوان اتبت وكار همي بونك خود بتنت انا زفراندن. يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. أي أويت باوري بخده و پیغمبری وی محمد صلاف لبن اینای هین اتنویجت خدا هرن رکوع و سجوده و پرستنا خدای خوبتنه بکن و کار باش بکن ده هین افلح ببینن. وجاهدوا في الله حق جهاده هو اجتباكم وما جعل عليكم في الدين من حرج ملة أبيكم إبراهيم هو سماكم المسلمين من قبل وفي هذا ليكون الرسول شهيدا عليكم وتكونوا شهداء على الناس فأقيموا الصلاة وآتوا الزكاة واعتصموا بالله هو مولاكم فنعم المولى ونعم النصير. وهين جهادا كافر و زوردارا اج نفسه و الشيطاني بكن جهادا كمزن وان يتخو بو خود بتنه بينن ولشو دلت خو تسليمي وي بكن وي هين بو هلگرتنا في ديني هل بجارتينا وي منات الهواكر كو الشريعة هوا بصانه اخست وچو زحمت و دجواري نكرت احكامت ويدا وكي كوكريت شريعتت هندك ملتت بري هوادا اف دين هصا اب الصناهي دين باب هوا ابراهيمية و خدية دي كتابت بري هاتين خاردا ناف هوا كريا مسلمان و دوه قرآن جيدا ويهن ابوه البجارتن تايبت کرن دا پیغمبر ديماهي محمد صلاف لبن السر هوا ببت شاهد کوی پیام خود گهان ده هوا و داهین السر ملتا ببن شاهد کو پیغمبر توان وکی خودت قرآن دا گوتی پیام گهان دو بونوان و جدویت هین بهای و قنجی بزانن و شکراوی بکن و رنیشانت دین خود بکرنا نویجه اپ رنگه که درست و دانا زکاة فر بپارزن و کوهین هوارت خوب بگهین نخوده و خوب هیلن بهیویاوی و او باشترین سرکار بویی یه خوب بهل تبهیویه و باشترین پشتوان بویی یه پشتوانی جه بخازد.